یا ایھا الذین آمنوا، اے مؤمنانو، قاتلوا الذین، جہاد کوئی تاسو، جنگ کوئی تاسو د اغی کسانو سرام، یلونکم من الکفار، چنزدی دی تاسو تا من الکفاری د کافرانونا، ولیجدو فیکم غلظا، او دوی دی بیامومی پتاسو کے سختی، تبا پا میدان جنگ کے خپل روب نکار اخلے، اسم کیو معتمر عمرے تلارشید تواف کی د بیت اللہ شریفنا، نو پا حالات د احرام کی باجی سب د بیت اللہ نا رمل کئی منڈا بوئی، اگی با خوزیز کا دا اظہار د پالوا نہیں دے، پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ فرمائی لی، وی چی کلا پیغمبر علیہ الصلوۃ والسلام او صحابہ کرام عمرے تراغل د صلح حدیبی د نگرانی لاندی، نو صحابہ کرام پا میدان بدر پا میدان پا حالات د طواف کی صحابہ کرام تا پیغمبر علیہ السلام فرمائل تا سیخ پلی اگی خکارا کئی اگی اوخی، کافرانو ویل دا خو کمزوری شوی دی، تکلیفونو اخوالی بیخی دا سی راتات شوی دی، اللہ جل جلاله پیغمبر علیہ السلام تا ہوئی چی صحابہو تو ہوئی چی مظاہرہو کئی دا خپل قوت مظاہرہو کئی، بس صحابہ کرامو دا سی نبی علیہ السلام اول او بے صحابہو بس دا سی اگی والی منڈے والے مشرکان ویلو ہو دا خو بیخی نہ پولگا دی نہ پتند دی، خدای له دا عمل دمر خوښو چې سمرا حجیان وزی عمره کین دا منډه به وای داس بکای درې او چکرو کې بر عمل کین، نو خدای پاک وی په کافرانو کې بزان د سس سس بس کنه جی بیخی دا ځان نالام کنه نا خو دوړان مظاهره وکا داود دا ټریلنګونه چې کی دا په کافرانو باندې پورا لوی تندر دا دی، ټیک دا جو ویډیو دا شینا تصویرونه ایستل حرام دی ګناي کبیره دا دور دا سی دے پا دس طریقی سرا که مجاہدین دا خپل اگا خپل مجاہدہ خکارکی نو دا سو گناہ بنائی، دا تبلیغی جنگ دے بیا دل تبلیغی جنگ ہوئی، مطلب پا ذریعہ دا رسول سرا چی دا اگر کافر پوجی ٹریلن کئی نو دا اسلام دا جناب محمد رسول اللہ پوجینم ٹریلن کئی دیم پورنو بانی دا سو ٹوپنا ہوئی چی پروائی نیشتا، دا سنت عمل لے دا بازی لو بیچ دا علماء جائز کی دا خود پتی بنا باندی چی جہادو کی دانا چی خپل مذہب مور بسی پری دی، دا زمان دا وزنی ورزشکاران خو خپل مذہب پری دی نا ورزش نخو شریعت نمان خود ایسوی، وَلْيَجِدُوا فِيكُمْ غِلْزَان، تاسی جنگ کوئی دو دوی سراو دو دوی دولان دے دا خپل قوت مظاہرہ کوئی، بیا مومی پتا سو کی سختی چی دا خوالو پا گرمی او سختی تکلیب باندی ندی، ند خوالو پرواساتی ند وورو پرواساتی، گرمی کم پا جہاد میدان کے خوش آلے پا یخنی کم دا جہاد میدان کے خوش آلے، خودے وی دا کار دا تقوی کار دے او پویشی، والمو پویشی تاسے اے دا جناب رسول اللہ امتیانو پویشی خان ان اللہ مع المتقین، چھ بے شکا اللہ پاک ملگرے دا پریزگارانو دے، نوچھ سود جہاد ٹریلنگ کیا پا جہاد باندے پا کافرانو باندے روب غرزی دا متقی دے خودے ورسر دے، دیر آروان آیات مبارکہ کی دا منافقانو اگر سوئی او ناکار عملون اللہ پاک مخ کی بیان کل، دلتا یو بلقبا حد دوی بیانی گی منافقانو دا دوی قباحت پدیزا کی دا مفسرینو اختلاف دے، چہ دا خبر بازو دا منافقانو نا پخپلو باز منافقانو تکولا پدیزا را دوی دا خپل منافقانا خصلتونا اللہ پاک کارک لے،
اگر زانتا مسئلہ دا پنیز دا ایمو باندی چی ایمان زیتی کی گی او ایمان کمی گی اگر زانتا مسئلہ دا زمان دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ رائے دادا چی ایمان پخپل حال دی ایمان پخپل حال دی دا زمان دا مذہب دا امام سب رحمت اللہ علیہ دی آیات مبارکہ کی زتا سی تدخپل استاذ و دا شیخ تفسیر کو رنبے دا دی آیات ترجمہ ہو رہی وَإِذَا مَا أُنزِلَتْ سُورَةٌ سَوَخْ چِ نَازِلْ قَرَيْشِ سُورَةٌ يَوْ سُورَةٌ فَمِنْهُمْ بَزِّنِ دِدِ مُنَافِقَانُنَا مَنْ أَغَ خَلَقْ دِ يَقُولُ چِوَائِ أَيُّكُمْ كُمْ يَوْسْتَاسِ زَادَتُهُ هَذِهِ إِيمَانًا زید کرو دلرا دی صورت یعنی کم استاسو تا زید کو دی صورت ایمانن ایمان دبا منافقانو یو بل دویل یا بے خپلو کی دا خبرا دا مسلمانانو دولان دی اورولا کلب چی صحابہ کرام را روانو دیو بیو بل دویل الک خبر نہیں کوئی نہ وہی دو قرآن نوے سورت راغے یو بلت بے دا خبر اوڑا اولا اگر بے آوزم خبر ما دو باورت ویلی سیمان استازید کو کنا دا بے یو بلتا اوڑا اولا لوری وے میتا تا انگوری وہ رائتا یو بلتا بے اخپلو کے ویلی دی بے چھو اولی دل الک خبر نہیں دو قرآن سورت راغلے اگر بے آو خبر ما راغلے دور خب اخپلو کی خبرو وی تا بانی سا اثر کرے سا ایمان دی زید شکنا یادا یاد دو ایم تفسیر زمان شیخ دا کولو چھ کلب مسلمانان ران دی باور تا استحضاء انویل علکہ دا قرآن سورت خونویانی دے راغلے دی باور تا ویلی راغلے ولینا وحی جنابی رسول اللہ تر آروانا دا وی خواہ ستاسی سا ایمان زید شوے دے پا دی سرا سا تبدیل در گل آغلے دے کنا اغیب ویلی الحمدللہ سمرا چی دا اللہ کتاب نازلی گی زمان دا ایمان جذبات اچتی گی دا دی دا سی مثال دے شیخ سبیل ایمان خو ایمان دے ستاسی کا خیلی بجلی تار کی بجلی وی خو کلب بلب کی بجلی کم وی او مقہ بجلی دا مرکی مرکی کا نکی او ماغا بجلی دا کسڑے انی سی ملکیا او ماغا بجلی دا چتاری سو کٹکا ولی انشی خو بجلی کم دا بجلی سدہ رنائی کم دا کلا چی دی تارونو کی پل بجلی راشی نو اثر پا بلو کی معلومی گی مخی رنا زیڑاوا او سی کلا بجلی را پل شوا بلکل رنا سپینا شوا علکوی بجلی تیز راغلا دے دنیا دے بجلی پا تارونو کی کدہ زیدہ ترازی پرانا کی نو دے غرنگی دے قرآن پا نزول سرا دے صحابہ کرامو جہادی جذبات را اوچھتی گی جہادی جذباتی دی اندازی تا اور سیدل یا خو آغا دورو چو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ لاس کی تو ردو دے جنابی رسول اللہ قتل پس روان دے یا خو چکل ایمان را گئی نو بیا عمر فاروق بلال توے او بلال پاسا گروس اے بلال پاسا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم متفرمائی سوے بلال تا و یا رسول اللہ دسفا غنڈی تیخی جوما دیب ازان کی نر اغسو گورم چی بلال تا اوی ازان مکوا دا اوز دا ایمان اگا جذبہ دا کنا اسے عمر سے بنیش کانٹرول آولے دا اگا تیز بجلی دا صحبت دا جنابی رسول اللہ پا کی دمرا تبدیلی را وستا حجرت کے واقعہ را روان دا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنابی رسول اللہ تو فرمائل یا رسول اللہ توے جنگ مکوا زد ابی جہل او دعو تباو شیب دخلی نورانی خبر اورم
سکسان لال ہجرت شو صحابشی تلال سمدنی منوری تلال دا نبی علیہ السلام نوڑان دی صحابہ لال لک مصاب ابن عمر ما دا جمعی تقریر کی خبر کڑے وا مصاب ابن عمر نبی علیہ السلام معلم دا قرآن اولی گلو لار شوی تا نو آگا دا نبی علیہ السلام نوڑان دی تلے مدنی منوری تا دا صحابہ تلی عمر سے افسار راغے توافق کول دا بیت اللہ شریف نا دا سے بی جہل دے لر لر نکتل و یا رسول اللہ یا بستا پو دشمنانو باندی میں دی بری کم او یارا تا چوٹی را کچلار شم ما تا اجازو کا حجرت کو ما یا بحبشی تلار شم یارا تا بلزے ہو خایا نور میں دوی سر زرزور نشتا او تو جنگ مکمنو اللہ اس داد ایمان رنا دخا داد جنابی رسول اللہ نے بار بار چارج کی سینی دا جنابی رسول اللہ سرا چکل او لگی گی سیب سینہ کی جلال راشی بیا یو خبرم برداشت کا ولی نشی بس زما آقا و صفتو ندیوی زی بد خبر نشم برداشت کا ولی دا اس گور آقا دا ایمان تار دے خواہ سمرا چھ صحبت سیوا کی گی دمرا ایمانی جذبہ سیوا کی گی نو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وی ایمان اماغ ایمان دے خو پا زیادت صحبت سرا دے سلی تقوی سیوا کی گی اللہ کوئی دے خپل وچی ترجمہ کی ناستیم یہ رو یجیبہ گوندی خوان را کئی داد دی قرآن کریم او دی مجلس برکت دے دا زمان دے خبر اسے کمال ندے داد دی کتاب اللہ برکت دے سمرا جتازی ناستی سپنگیر اکثر جاری نوجوانانو طبیعت گڑوڑی داد دی مجلس خپل برکت دے وچی بار منگو تا سے لاشو بے خام خواہ اثر بدلی گی سمرا جدید پیغمبر علیہ السلام سرا پدغی لنبی کلمہ چلا الہ الا اللہ محمد الرسول اللہ داغ کلمہ نا چی بجلی پتار کی کرن راغے اس پہ دے کافر زور نرسی گی اس کا پدی حالات کی دی مرشو جنت تبزی کہ پدی حالات کی جہاد تلالو جنت تبزی گوری موزی نہ دے کرے روجہ نہیں دنی والے خود دے کلمہ او الہو لارو صف دے میدان دے چلارو آل دے جی جنگ گولو دی پک اخپر شہی چھوٹ دار ایک جنت تلارو دی نری تار دمر کارو کو دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا دے بجلی تار دے اوس پا دے کی جی سمرہ سڑے پا تقوی کی اڑان دی کی گی صدقات کئی خیراتو نہ کئی منزو نہ کئی نفلو نہ کئی تلاوتو نہ کئی دعوت کار کئی جہاد کار کئی سمرا چی دین انیک اعمال کی گی دمرا سیب داد ایمان ڈیوا دا پتر قی باندے رازی نتق شہر اللہ فرمائی چی آو کنا دی خطا سے نہ تپوس کو چی ایمانم زید شو اللہ فرمائی فَأَمَّا الَّذِينَ آمَنُوا پس اغا کسان چی مومنان دی پتنگان دا جنابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی فزادتهم ایمانا اللہوی پزید کرو دی سورت دوی لرا اغا قوت ایمان رناد ایمان وهم یستبشرون او دی خوشحالی گی دی قرآن پو نزول باندی استاد جسم رناس تی رشتے ہوئے جکل ترجمہ نہیں خپی اگر خپا نہیں تا سی ولی چیارا ترجمہ نوا او دی خدای شان دی زم دی ما خام لما خسن لسم تگیم چی خدای کلب ما خسنی چی دی خدای استاد دی کتاب نیو سو خبری گو زکر دی ورز خدا جب اٹول بس دروغو باندی ہو سترگی پا گناہ باندی ہو شنڈی پا دروغو پا غیبت ہو پا دی شہینو باندی دا مرات او خیٹا ٹول بس ٹول ورز کم دا حرام ہو شرا غرزوارا تا دا پینزمنٹا دا خدای دی کتاب تا گورو دا سترگیم خوشالشی ظلم خوشالشی اللہ بی ذکر اللہ تطمئن القلوب خدای پاکو ازما پا ذکر کی اتمنان قلبی دے او دانا پا مال کی دے او نا پا دولت کی دے او دانا پا منصب کی دے او نا پا حکومت کی دے دا دا خدای پا کتاب کی دے اللہ دی زمانگا استاسی دا قرآن سرمین او محبت پیدا کی خدای اوی او خوشالی گی کن زمان اکان بندگان زما پا کتاب دیر خوشالی گی وَأَمَّا الَّذِينَا فِي قُلُوبِهِمْ ہر چی اغا کسان دی چی پزڑنو دو دوی کیا اللہ وی مرض ان مرض دے نفاق دے بوز دلے دی منافقان دی نداغوی سکی گی اللہ وی دا مومن خو درجہ اچھتی گی دا قرآن پو نزولی دا ایمان رناسی واقی گی زیر ورک دوی لرا
خودے وی ددی پا مقابل کی منافقان دی کلا چی پتا باندے اللہ وی من قرآن نازلو سورت نازلو تاسی او جہاد میدان کی فتح مومی جہاد پا میدان کی فتح مومی کافرانو باندی غلب حاصل ہوئی اللہ فرمائی نو دوی مرض سیوا کی گی دوی مرض دزر بیماری سیوا کی گی وَأَمَّا الَّذِينَ فِي قُلُوبِهِمْ ہر چی اغا کسان دی چی بزرنو دوی کی مردن مرض دے دبوز دے لے یود نفاق فزادتهم پزید کرو دی سورت دی قرآن چی پتا را نازل شو سی ورد زید کل رجسن الى رجسهم زید کرو دی قرآن نزول دی قرآن دی لرا پلیتی سرد پلیتی نورے سخوی مخ کی لازلون پلیتی کی پراتو خوچ کل تا باندی زمان دی قرآن وحی کی گی نورم دا پلیتی دی زلون سیوا کی گی اللہ ورت خیرا کئی وما تو وهم کافرون اللہ وی او ملشی اے کافرانو پحال کو اند دی کی چی تاسو کافرانی ای یعنی تاسی پدی پلی تو کس تاسی زرن مستغرق دی ملشی پدی پلی تی سرا چی کفر دی ملشی تاسی اللہ ورت خیرا کئی اولا یرونا آیا دوی نگوری انہم یفتنونا چی بیشکا دوی پا فتنہ کی اچھولیشی فی کل عام مرتن او مرتین پا ارکال کی یوزل او دوزلا سم لا یتوبونا بیا ہم دوی توبن اباسی ولا ہم یذکرون او نا دوی پن اخلی دی قرآن و اذا ما انزلت ہر کلا چی نازل شی دا یو بل قباحت دا منافقانو ذکر کی گی ہر کلا چی یو سورت نازل شی نو دی یو بل تا گوری چی چا پیرا او گوری چی دا مومنانو دا ڈلینا دل تا سک موجود شتا دے او کنا آئے آئے دا اعتراض پا شکل باندی یو بل تا وے یو بل تا مخن نرارے منافقان دے لوی حرامین اللہ سوئی وَإِذَا مَا أُنزِلَتْ سُورَةٌ ہر کلا چی نازل کریشی سورت دا قرآن نَزَرَ بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ او گوری بازی دو دوینا بازو تا هَلْ يَرَاكُمْ مِنْ أَحَدٍ چی آیا اوینی تاسل رسوک مسلمان سُمَّنْ صَرَفُ بِعَوَا فَشِدُوِ صَرَفَ اللَّهِ گرزولے دے اللہ پاک زلونا دو دوی بے انہم قوم اللہ یفقون پس سبب ددی باندی اللہ وی چی دوی یو قوم دے چن پوئی گی پوئیو خوزانونے نا پوئی اکلنو اللہ وی دوی اڑو پوئی گی نمس لقد جاءکم ہر کل چی اللہ خپل رسول تا امر اکڑو چی دا احکام خلق تا ارسوا نو پا احکامو کی خودیر سختم ہی کنن اس دا پشکال روجہ سخت دا که سخت نہ دا سخت دا گورے خواہ شپالسنی میں گنٹی روجہ بھائی دا اڑو دا پشکال روجہ سختی دی او بیا دا عربو تا خوڑی را گرمی وا دا رنگی اس دا سخت کار دے زر روپی دستا دے او پینزیش بتینا خودی تاور کے دا خودی مال چی ورتا ہوئی اگران کار دے نوے سڑے مسلمان شی زمان دا زارو مسلمان آن دی زکاة کی ورتا منگ بانے جوڑاو نوے نوے آگوی ایمان روڑو نوے نوے سڑے ایمان روڑی پلاری مسلمان نئی موری مسلمان دا ابا ہورے را مور مسلمان آخرہ پوری مور مسلمان نوا چی بیا کل مرک تا قریب شوا جناب رسول اللہ ترانے یا رسول اللہ مور لمی دعا ہوگاڑا مور خمی دی ایمان نمی حرم پاتی کی گی نبی علیہ السلام پوش جا ابا ہورے نور خواب دے بس نبی علیہ السلام دعا ہوگڑا چی دعا ہوگڑا بس ابا ہورے را خرو آنی را منڈے کرلا نبی علیہ السلام مرتوی یا ابا ہورے را سمرہ منڈا باندھے لاری خیر خود ہے وہ زمان موری مان روڑو اور دوی ماں خود دعاو گڑاو تالہ سے پتہ ہو لگے دے وہ یا رسول اللہ ستا دعا رت کی چردہ آج لارو بس موری دروازی تا ناس توا او بھئی پزان باندھے چھولے دیور دور تک اشاہ مور کلاو کا موری وہ ازو ہے لگ انتظارو کا وہ مالا پتہ دا موری وہ اینا لگ انتظارو کا زویا اگر زرزر کپڑے بدلے کرلے پدی زعیف زان باندھے دا با ہو رہے رچی سنگا ورہ گئے مورتی نے غیقا چاپے رکھا مور وزوی پا چو چو وہ جڑا
اور توی موری مبارک تشا اگه وی بچیا سشی مبارکی را که سر خبر ناز بانده والا ولا وی موری تا ایمان را ولی استا ایمان اللہ قبول کو وی بچیا تا تا صفت دا وی جناب رسول اللہ دعا وکلا اگه ور توی زویا وی زما قسم بخوده که دازی یو رنا یو شغلا زما پا کور منز که ناسو مد اسمان دا خوان راغلا زما پا دی زلو بانده دنه نشولا زلو می خوشحال شو خما زرزر جناب رسول اللہ تبوزا نبی علیہ الصلات والسلام مبارک تا با ہورے رخ پل امور پشا باندے راوستا نبی علیہ السلام ورتے مبارک شا ایمان دے مبارک شا دا سی وقت گورے سڑی مور یو باندی بیو دین باندی پلار پا بل دین باندی او دی پاکی مسلمان شی او فورن تا خودی ہوئی جد پشکا در رجیم نیسا زکاة بم ورکے جہاد تا بمزی دا ہو گران کارون اللہ وسوئی لقد جاءکم دا د امام رازی تفسیر دا ماجد او گخا دا تفسیر دا چاو دا امام رازی رحمت اللہ علیہ لقد جاءکم خام خاف تاقیب سرا تاسو تارا غلے دے زما رسول صلی اللہ علیہ وسلم من انفسکم ستاسو د جنسنا تاسو من سانانی ای جناب رسول اللہ بشر دے صلی اللہ علیہ وسلم عزیز علیہ پیغمبر علیہ الصلات والسلام گران ادا پد باندی ما عنتم چی تکلیف رسی تاسو تا گران ادا دلرا بغت قیمت باندی پریوزی زما دی حبیب لرا سشے چی کل پتاسی بانی تکلیف وی امت توی خواہ پیغمبر علیہ الصلات والسلام فرمائل زمان نبی صلی اللہ علیہ وسلم دا داسی صفت خاون دے چکل تاسی باندی او حکم دا اسمان نرازی نو چپاغی کی لک تکلیفی نو پیغمبر پتا سے دیر زیری گی ما عنی تم زیری گی پتا سو باندی پہاگ سبانی چی تاسو لتکلیف رسی ولی حریص علیکم زمان نبی پتا سو باندھے ڈیر حرسناک دے اے دا نبی امتیان تاسو باندھے ڈیر زیاد حرسناک دے رعوف الرحیم ڈیر رحم کو ان کے دے پتا سو باندھے مہربان دے پتا سو باندھے امت تے گورا پیغمبر علیہ السلام پا منسمر مہربان دے دمرا مہربان دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک میں رب ذوالجلال تو فرمائل شب معراج باندی یا رب العالمین زما امت با جنت تسم رزی رب ذوالجلال تو فرمائل استاخو خدا نم چستا لارش و نم دانور امتیان لارش سیدہ جنت با نم حصستا دا امت وی نم حصبا دا باقی طولو پیغمبران دا امتیان وی نبی علیہ الصلات والسلام فرمائل یا اللہ دا دینم زیادت وی اے زما حبیبا جنت بدری حسی کما دو حسی استاد امت دا پارا یا وحس دا باقی امتنو دا پارا پیغمبر علیہ السلام و سلام صحابو تو فرمائل اے صحابی کرام تاسی تا پتشتا تاسی سم رہی نبی علیہ السلام و سلام مبارک صحابو تو فرمائل وی یو غیا دے چاگت تور دے خدا غیب پملا کی اس پینا ٹاپا دا اگر سمر ویخت چی پشا دا غوی باندی دی دا دی پا مقدار کی پا مثال کی نور امتیان دی او دغا دا ملا دا غوی پشا باندی چی کم سپین ٹاکے دے او پا غی سمر ویخت دی دمرا مقدار بستا سی نو چی بیا اللہ پاک دا جنت دریحی سی تاسی لدر کی نفزم بابا یو امتیم پا جہنم کی پاتی نش نو دا محبت اظہار کوئی خان دا نبی صلی اللہ علیہ وسلم امتیانی ہے کہ نا منگو تاسو ٹول زمان خکل پیغمبر دمرا پا منبانی حرسناک دے حریصن علیکم بالمؤمنین رعوف الرحیم فا ان تولو پس کچری دوی اگر زیدل دا اسلامنا اے گورے امتیانو اسی نا گورے چھ دا اغیارو پس لال نشئی دا دی کافرانو دا حدتونو نممو تاسو رکی گی دا خوری مردار خلق دے سنت دا جناب رسول اللہ اختیار کی گورے خواہ
د پیغمبر علیہ الصلات والسلام سره د محبت اظهار کوي، محبوبت پس خوشاله گی، محبوبت پس خوشاله گی. الحمدللہ د خپل پیغمبر خوشالی زمنګ پدې کېدا چې زمنګ ژوند د نبی علیہ السلام په سنت برابر شي. پدې نبی علیہ السلام ډیر خوشالي، پدې نبی علیہ السلام ډیر خپکیږي چې زمنګ عادت او کړوړ دا زمنګ د پیغمبر د سنت نه خلاف. نبی علیہ السلام خپکیږي. بزان تا وګورئ رونو چې مونږه سمره کوتاهی ده چې دا ځان نه وباسو ان شاء الله. فإن تولوا پس کچری دوی وګرځیدل ستانه اے نبی نو تورته وایا فقل حسبی اللہ، تو ورت اوایا کافی دے مال رازم رب، لا الہ الا ہو نشت دے بل مشکل کوشا مال را ما سواد دیو ربنا، علیہ توکلتو پدبانی توکل کڑے دے ما، وہو رب العرش العظیم او دے رب زما مالک د عرش لوی. اللهم صل وسلم علی النبی الامین. مبارک مشا سورۃ التوبه ختم شو ان شاء الله العزیز د خالی پشپ باندې به ان شاء الله سورۃ یونس شروع کو. اللهم صل وسلم علی النبی الامین. اللهم صل وسلم علی النبی